صدر مملکت آصف علی زرداری ءَ کراچی ءِ کچ ءِ دمگاں ڈونگانی ہلاف ءَ ترندیں کارروائی کنگ ءِ فرمان داتگ۔ آصف زرداری ءِ سروکی ءَ کراچی ءِ ایمنی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ تہی کارانی وزیر محسن نقوی، سندھ ءِ سر وزیر مراد علی شاہ، بنجاہی وزیر خالد مقبول صدیقی ہوار اَنت۔ سندھ ءِ تہی کارانی وزیر ءُ آئی جی سندھ ءُ اے دگراں بہر زرتگ۔ دیوان ءَ کراچی ءِ جاور ہاس سندھ ءِ کچ ءُ ڈونگانی معاملہ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ توشہ خانہ ءِ نوکیں نیب پٹ ءُ پول ءِ بابت ءَ پی ٹی I ءِ سروک ہم نیب ءَ نوکیں انکوائری ءِ طلبی ءِ نوٹس اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست ءِ سرا فیصلہ ءَ داں نیب نوٹس معطل کنگ ءِ دزبندی کتگ۔ بیرسٹر سلمان صفدر ءَ عثمان گل ءُ خالد چوہدری ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ نوکیں پٹ ءُ پول ءَ پی ٹی I ءِ پیسرگیں سروک ءُ بشریٰ بی بی ءِ سرا ٹھیکیانی در قانونی بہا ءُ زور ءِ بہتام اِنت۔ پیسرگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ بائدیں پی آئی اے ءُ اسٹیل ملز بہا کنگ بہ باں، سرکار کم ءُ باز شیئر وتی گورا ایر بہ کن۔ بائدیں کہ یک دکانداری ءَ 4500 کلدار ءِ ٹیکس گرگ بہ بیت، دکاندارانی ہڑتال دو روچ ءَ ہم چلیت۔ نون لیگ ءِ تہی سیاست ءِ سبب ءَ دکاندار ءَ ٹیکس گرگ ءِ فیصلہ واتک زورگ بوتگ۔ مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گندگ ءَ نان فائلرز ءِ سمبائی بند کنگ ءِ فیصلہ جوان نہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سندھ ءِ سرکار بلوچستان ءَ چہ باز امید اِنت، آ ملازمانی پگار ءَ گیشی کن اَنت۔ بنجاہی سرکار ءَ گوں ہم باز امید اِنت کہ آ وتی ملازماناں پگار ءَ گیشی کن اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر پبلک پرائیویٹ سیکٹر پارٹنرشپ ءَ پسند کن اَنت۔ ما ایشانی منارینیں کہ پی آئی اے ءَ نجکاری مہ کناں، بلکیں ایشی ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ درچ ءَ بحال بہ کناں۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ اسرائیل ءِ نام دنیا ءَ ہچ وڑیں دمگ نیست اِنت۔ اسرائیل ءِ نام راجدپتر ءَ مان نہ اِنت۔ یہودی یک پندل ءِ درچ ءَ اسرائیل ءِ سروکی ءَ آباد کنگ بوتگ اَنت۔ پاکستان جوڑ کنگ نہ بوتگ۔ اسرائیل ءِ جوڑ کنگ ءِ منگ نامہ منظور کنگ بوتگ، بلے ایشی ءِ منگ ءِ گپ بوہگ ءَ اِنت کہ ما قائد اعظم ءَ اسرائیل ءِ مخالف سرپد بوتگیں۔ کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ موسم ءِ ہشک ءُ گرم بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا گیش ءَ چہ گیش درجہ حرارت 38 بگر داں 40 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ ہم کم ءَ چہ کم درجہ حرارت 25.3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کانجن ءِ کینیڈین کمپنی بیرک گولڈ ءِ سی ای او ءَ گوشتگ کہ ما پاکستان ءِ ریکوڈک تانبا پروجیکٹ ءِ سرا کار کنگ ءِ واستہ باز سنجیدہ ایں۔ کان کنی ءِ کینیڈین کمپنی بیرک گولڈ ءِ سی ای او مارک برسٹو ءَ گوشتگ کہ پروجیکٹ ءِ اولی مرحلہ ءَ 5.5 ارب ڈالر خرچ بیت ءُ ما انٹرنیشنل فائننس کارپوریشن ءَ ہوار ایدگہ ایجنسیانی کمک ءَ چہ اولی مرحلہ ءِ واستہ کم ءَ چہ کم 2 ارب ڈالر زورگ ءِ کوشست کنگ ءَ ایں۔ تہی کارانی وزیر بلوچستان میر ضیاء لانگو ءِ سروکی ءَ سرکاری ڈل ءَ زہرشانی ءَ نشتگیں ٹرانسپورٹرزاں گوں گند ءُ نند۔ اے موہ ءَ صوبائی وزیر حاجی علی مدد جتک، صوبائی اسمبلی ءِ باسک میر لیاقت لہڑی ءُ کمشنر کوئٹہ حمزہ شفاقیت ہم ساڑی بوتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ ٹرانسپورٹرزانی جیڑہ گیش ءُ گیوار کنگ سرکار ءِ ذمہ واری یے۔ ٹرانسپورٹرزانی جیڑہ اش کتگاں، سروزیراں گوں گپ کنوکاں زوت آہانی لوٹ ءَ منگ بنت۔ گوستگیں روچاں پرانا پشین اسٹاپ ءِ دمگ ءَ پولیس ءَ نشہ ءِ آماچیں مردمانی ہلاف ءَ کارروائی کتگ۔ مزنیں کچی ءَ نشہ ءِ عادی مردم دزگیر کتگاں۔ ایشانی تہا مزنیں کچی ءَ پولیس موبائل ءِ چت ءَ چہ تچگ ءَ سوبمند بوتگاں۔ اے نشہ ءِ عادی مردمانی تچگ ءِ تامر ءَ ہم سوشل میڈیا ءَ وائرل بوہگ ءَ چہ بازیں نیوز چینلاں معاملہ کوئٹہ ڈسٹرکٹ جیل ءَ قیدی فرار بیگ ءِ معاملہ ظاہر کتگ، چوشکہ جستگیں مردمان قیدی نیاں، نشہ ءِ آماچیں مردماں۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ چین ءِ سنگتی ءَ تاوان دئیگ ءِ ہچ پندل سوبمند نہ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ کراچی ءَ ہستیں چینی قونصل خانہ ءَ چینی قونصل جنرل ءَ گوں گند ءُ نند کتگ۔ ربالکار تہی کارانی وزیر ءِ ردا گند ءُ نند ءَ باہمی دلچسپی ءِ امور ءُ چینی شہریانی سیکیورٹی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ اے نیام ءَ تہی کارانی وزیر ءَ چینی شہریانی حفاظت ءِ گامگیج ءِ بابت ءَ سرپدی داتگ۔ تہی کارانی وزیر ءَ گوشتگ کہ چینی شہریانی سیکیورٹی ءِ باز عزیز اِنت۔ کراچی ضلع زرباری ءُ میرپور خاص ءِ ماحولیاتی نمونہ ءَ چہ اولی بر پولیو وائرس ءِ تصدیق کنگ بوتگ۔ واکدار ردا سکھر ءُ جیکب آباد ءِ ماحولیاتی نمونہ ءَ چہ پولیو وائرس تصدیق بوتگ۔ ایشی ءَ ابید کوئٹہ، چمن، نصیر آباد ءِ ضلع ءَ چہ ہم پولیو وائرس ءِ تصدیق کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ فوجی اسٹیبلشمنٹ ءَ چہ مذاکرات ءِ بابت ءَ گوشتگ کہ عمران خان اگاں ڈیل کنت گڑا شہباز شریف جوڑ بیت۔ لاہور ہائی کورٹ ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ ڈیل کنگ نوں کسی واستہ ممکن نہ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ واستہ ہم اسٹیبلشمنٹ ءَ گوں ڈیل کنگ ممکن نہ اِنت۔ کولمبیا ءِ صدر گستاوو پیٹرو ءَ گوشتگ کہ غزہ ءَ اسرائیل ءِ گامگیجانی سرا آئی ءَ گوں سفارتی سیادی ءَ ہلاس کنت۔ درملکی خبر رسانکدر ادارہ اے ایف پی ءِ ردا کولمبیا ءِ صدر ایشی ءَ پیش ءَ ہم اسرائیلی مزن وزیر بنجمن نیتن یاہو ءِ سرا تنقید ءُ میان استمانی آمید گس انصاف ءَ اسرائیل ءِ سرا نسل کشی ءِ بہتام جنوک جنوبی افریقہ ءِ مقدمہ ءَ ہوار بوگ ءِ دزبندی کتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک بیت ءُ لہتے جاہاں گوات کشگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 18 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ کلات ءَ درجہ حرارت 16 ڈگری، سبی ءَ 37، نوکنڈی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 34 ریکارڈ کنگ بوتگ۔ ہمے وڑا تربت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 38 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ سیاسی جوڑ کنگ بوتگ۔ بیگواہیں مردمانی معاملہ ءِ سرا پارلیمنٹ ءَ مثبت گپ ءُ تران کنیں۔ ما بیگواہیں مردمانی سرا باز کار کتگ ءُ بازیں مردم بازیاب بوتگاں ءُ وتی لوگ ءَ اتکگاں۔ جبری ءُ وت بیگواہ بوتگیں مردماں فرق اِنت، بازیں مردم وت شتگاں ءُ آ بیگواہیں مردمانی کیٹیگری ءَ نیایاں۔ گوستگیں ہپت روچ ءَ کوئٹہ ءَ ککڑ ءِ سپلائی معطل اِنت، شہر ءَ مرگ ءِ گوشت بیگواہ اِنت، پولٹری ایسوسی ایشن ءُ پولٹری ٹرانسفارمر ءِ سروس بائیکاٹ کنگ ءُ بلیدی روڈ ءِ سرا وتی گاڑی اوشتارینتگاں، ننداک جتگ ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ داں وہدے کہ لوٹ منگ نہ باں، زہرشانی ءَ برجاہ داریں۔ اوستہ محمد ءَ فائر بریگیڈ ءِ گاڑی واکداریں نادلگوشی ءِ سبب ءَ ناکارہ جوڑ بوتگ۔ اوستہ محمد ءَ آس لگگ ءِ وئیلاں گیشی آہان اِنت، بلے فائر بریگیڈ ءِ گاڑیانی ناکارہ ءُ ہراب بوگ ءِ سبب ءَ آساں بازیں تاوانے بوگ ءَ اِنت۔ شہر ءِ واستہ فائر بریگیڈ ءِ دو گاڑی دئیگ بوتگاں، بلے دوئیں ناکارہ اَنت۔ Federal board of revenue, F B are ءِ تاجر دوست اسکیم ءِ ردا تاجرانی رجسٹریشن ءَ سرجمیں بے سوب بوگ ءَ پدر رجسٹریشن ءِ تاریخ ءَ گیش کنگ ءِ گمان اِنت۔ گوستگیں روچاں داں تاجر دوست اسکیم ءِ ردا رجسٹریشن ءِ کچ 200 ءَ چہ ہم کم بوتگ، جبکہ ایف بی are ءَ پنچ مزنیں شہراں چہ 31 لکھ تاجرانی رجسٹریشن ءِ ہدف بوتگ۔ تیوگیں دنیا ءَ ہمک سال پوریاگرانی روچ برجم دارگ بیت، بلے بلوچستان ءِ شہر سوراب ءَ نیزگار ءُ تنگدستی ءِ سبب ءَ پوریاگر طبقہ موکل زرت کت نہ کنت۔ ہمک روچ ءَ پوریاگری ءَ دزگٹ اَنت۔ اگاں پوریاگر طبقہ یک روچے ہم کار مہ کنت، آہانی چلہ ءَ آس روک بیت نہ کنت۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءَ آس لگگ ءِ سبب ءَ سئے لوگ ستکگاں، آس لگگ ءِ سبب ءَ دلوت ہم ستکگاں ءُ بیران بوتگاں، چیزے دلوت ٹپی ہم بوتگاں۔ مہلوک ءَ وتی کمک ءَ وت آس توسیتہ۔ ٹھل ءِ دمگ کوٹ پنجل ءَ ناٹگوری ءِ اناگت ءَ آس لگگ ءِ سبب ءَ دو لوگ ستکگاں، لوگ ءِ درستیں چیز ستکگاں ءُ پر بوتگاں۔